دروت و درہبات منی بلوچ راج۔ دگنیائے ہرچ ہند و دمگیا جہمنند ات، وش و وشدل و وژنود باتے۔ یک نیکراہی پنت قصہ ے شمئے ہزمتا گوشاں۔ گوشنت کہ یک روچے مہتر عمر فاروق واجہ ءِ دیوان ات، گڑا دو شکر ورنایا یک کماشیں مردے، نیم عمریں مردے گپتگ ات، یکے اے نیمگا دستاں چہ گپتگ ات و یکے آ نیمگا چہ آورتے، مہتر عمر فاروق واجہ ءِ دیوان ءَ کہ بازیں مردمے نندوک ات۔ اے دوئیں شکر ورنایا چہ یکے ءَ گوشت، واجہ، اے مئے پت ءِ کشندہ ایں، شہ مئے پت کشتہ دیر ایں، ما کسان بیتگیں، ما پجا نیارتگ، نزانتہ۔ مروچی کہ اے تر و تابا بیتہ، مارا یک مردمی ءَ گوشتگ و نشان داتگ کہ اے شمئے پت ءِ کشندہ ایں۔ مروچی مئے گپتگ و آرتگ تئی دیوان ءَ۔ تو واجہ ما، پہ مارا اے ما حق و مئے حق ءَ بگر چر اشی ءَ مارا بدے کہ مئے پت اشی ءَ مپت و ناہودگ ءَ کشتہ۔ گڑا مہتر عمر فاروق واجہ ءَ جست کت کہ اے ورنا راست گوشنت؟ ہمے مردکایا گوشت، ہئو واجہ، اے راست گوشاں، ما اے رد وارتگ، ما اشانی پت بے گناہ کشتہ۔ و من بالکل اے ہبرا مناں واجہ۔ گوشتی، دیوان مردماں، واجہ مہتر عمر فاروق جست کت کہ دیوان مردماں شما اشکت ایشیا منت کہ ایشیا اے کار کتا؟ مردماں درستاں سر سرینت، گوشتے، ہئو۔ گڑا واجہ ءَ گوشت کہ کشندہ ءِ سزا کشگ ایں۔ گڑا کانود ءِ ردا، راہبند و دود و کانود ءِ ردا مئے اسلامی تو کشگ بئے، پاہو دئیگ بئے۔ ترا دگہ گپ و ہبرے ہا؟ ہمے مرد ءَ گوشت، واجہ، من ہچ گپ و ہبر نے، من ہچ ایراد نے، و ما واجہ تیاراں۔ اگاں شما کمکے یک کارے منی، اگاں یک ہبرے منی دلگوش بکنے، ما شمئے منتوار باں۔ واجہ ءَ گوشت، چے گپے؟ گوشتی، گپ ایشیں کہ منی پت وفات بیتا، بیران بیتا، و منی پتا دگہ سانگے کتا بیتا۔ ہما سانگا چہ من دو برات ہا کسانیں، منی پتا منی میار کتگنت، آیانی لہتے امانتی منا داتگ۔ گوشتی، مزن باں گڑا ہمے امانتاں اشان تحویل بدے۔ نی منی پت چہ دنیا ءَ شتگ و ہمے امانت منی گورا آیاں۔ اگاں شما منا 3 روچ ءِ مہلت بدے، من رواں ہمے امانتاں دگہ مردمی ءَ دیاں کہ منی برات وہدے کہ مزن بہ بنت، ہمے امانت ہماہاں دئیگ بہ بنت۔ گڑا مہتر عمر فاروق واجہ گوشت، ترا کسے ضامن ہا، ترا ضمانت تیگا داں، کسے تی ذمہ دار بی؟ تو کارے؟ گوشتی، ہئو واجہ، منا ضامن ہستیں۔ گوشتی، کئے؟ گڑا ہمے دیوان ءِ تہا مہتر ابوذر گپاری واجہ نندوک ات۔ گڑا ہمے مردکایا دست چارت، گوشتی، اے منی واجہ ضامن ایں، اے منی ذمہ دار ایں۔ و واجہ ءَ جست کت، واجہ ابوذر گفاری، کہ تو اشی ءِ ضامن بئے؟ آ واجہ ابوذر گفاری ءَ گو، ہئو واجہ، من اشی ضامن آں۔ گوشتی، بچاگا اے نیت کہ اشی جاہا تو پاہو دئیگ بئے؟ گوشتی، واجہ، اے کئیت ایں، اگاں نیت من قبول ایں اشی جاہا پاہو۔ مرد اجازت دئیگ بیت، مرد شو۔ داں اے دگہ روچا بزاں اولی روچ بیت، دومی روچ گوست، سیمی روچ ءِ عصر ءِ وہدیں مہلوک درو یکجاہ بیت کہ اگاں آ مردکا نیت، آئی جاہا مرچی ابوذر گفاری پاہو دئیگ بیت۔ گڑا داں روچ سد و بندان ات، مردم درو چارگا اتاں، دیست کہ دیرا یک دنزے چستیں۔ کم کم ہمے دنز نزیکا آتک، پدر بیت کہ اے ہمے واجہ ایں کہ 3 روچ مہلت گپتگ و شتگ و روچ سد و بندانی اے واجہ آتک و رست۔ آدگہ بہر دیمی رندا۔ پنت قصہ ءِ دومی بہر۔ اے مرد روس ءِ دو پندا آتک و رست، مہلوک درو چارگا ات اشاں۔ اشیا دست دیمے کت و بانگ بیت، شت نماز ءَ ونت۔ مرد ءَ گوشت، واجہ، ما وتی قول ءِ پدا اتکگاں۔ گڑا ہمے شکر ورنا چہ دوئیں پاد اتکاں، ہمے شکر ورنا شتاں مہتر عمر فاروق واجہ ءِ نزیک ءَ، گوشتی، واجہ، اے مرد ما وتی پت ءِ ہون پہل کتا۔ اے واجہ مئے نیمگا چہ واجہ پہل ایں۔ گڑا مہتر عمر فاروق ءَ جست کو کہ شما اے پرچے پہل کو؟ اے و آتکا۔ گوشتی، واجہ، یکے اے قولی کتگ، وتی قول و عہد ءَ پدا آتکا و دومی ما ہمے ہاترا پہل کو کہ باندا چو مبی یکے بگوشی کہ نی پہل کنگ نی، کس کسا پہل نہ کن، ما پہل کنگا پہ تکشین و ایشیا پہل کنی۔ واجہ ءَ گو باز وش۔ پدا واجہ حضرت ابو ذر غفاری جست کو، تو اے آ روچی کہ ایشی ضامن بیتے تو پجا آرتا؟ گوشتی، نا واجہ، ما پجا نیارتا، ما ندیستا بیتا ہچبر۔ چو تو ایشی ضامن بیتے، اگاں اے میتکیں تو ایشی جاہا و پاہو دیگ بیتگتے، تو پرچے ایشی ضامن بیتے؟ گوشتی، واجہ، ما پمے ہاترا ایشی ضامن بیتاں کہ باندا یکے مگوشیت کہ نی کس کسی سرا اوست و باور نہ کن، بیسہ نہ کن، یقین نہ کن۔ پمے ہاترا ما ایشی ضامن بیتاں کہ نہ واجہ انگا اوست و باور و یقین و بیسہ انگا زندگ انت۔ من تکشتا پہ ہمے روچیگی کہ مردم چو مگوشنت۔ گوشتی، باز وش۔ پدا رندا ہمے مرد ءِ جندئی جست کو، شریں تو و زانت کہ تو بیائے ترا ما و ادا پاہو دئیں، او تو گڑا آتکے پرچے؟ گوشتی، واجہ، ما و قول و عہد کتگ ات، او ما پمے ہاترا آتکاں کہ باندا یکے مگوشی کہ نی ہرچے کہ قول و عہد کنت، گڑا وتی قول و عہداں نموکیت۔ ما تکشتا پہ قول و وعدہ ءِ راست بئیگا، پمے ہاترا واجہ ما اتکگاں۔ واجہ ءَ گو باز وش۔ و اے دابا اے پہل کنگ بیتاں۔ گوشگ ءِ مول و مراد اشیں کہ مروچی مئے شمئے چاگردا، مئے شمئے کر و کشاں ہمے بزاں کار ہمشی ءَ پہ تکشگ، اے تکشگ ما پہریزتا یا نہ؟ بزاں پہل کنگ، اوست و باور کنگ و وتی قول ءِ موکگ، قول و زبان ءِ موکگ ءَ پہ تکشگ۔ آیا ما ایشانی پہریزگ ءَ پہ تکشیں یا ایشی واسطہ جہدے کنیں؟ مروچی ما اے بابت ءَ بچاریں کہ مئے تہا اے نزوری سک باز ایں۔ وش و وشدل و وژنام باتے، اللہ ءِ مہر۔